Salut tout le monde, aujourd'hui on se retrouve dans une nouvelle vidéo pour vous présenter une recette inratable de tacos fait maison et la farce qui va avec. Salam alaikum ومرحبا بكم في القناة ديالي عالم فادية. اليوم غادي نحضر لكم تاكوس اللي غادي نوجدوه في الدار بطريقة ناجحة بإذن الله 100%. وما كاين ما احسن من الحاجة اللي كنحضروها حنا وكنوجدوها في دارنا. ما تنساوش ديروا لي لايك بارطاجي ضغطوا على الجرس باش يوصلكم دائما الجديد. وهذه هي لا فارس اللي غادي تكون في التاكوس ديالنا اللي غنستعملوها وراها كتجي لذيذه وسهله التحضير. اول حاجه غادي نقدم المقادير باللغه الفرنسيه ومن بعد ان شاء الله غادي نقولها لكم بالعربيه. دونك دابا غادي نحتاجو on va commencer par les ingrédients. On a besoin 500 g de farine et un sachet de la levure chimique de 8 g. Ensuite, une cuillère à café de sucre et 2 grandes cuillères, voilà, 2 cuillères à soupe lait en poudre. Moi, j'ai utilisé la marque Nido du Maroc. Et une cuillère à café de sel et 250 ml d'eau tiède et 100 ml de l'huile. ومن بعد ان شاء الله راه غادي نقدم لكم المقادير باللغه العربيه من نكون نعجن فيها. تابعوني وبقاو معايا. ensuite دابا غادي ندير 500 غرام، نص كيلو تقريبا ديال الدقيق القمح الصلب الابيض، هي الفارينه او الفورس. نقدروا نستعملوا العجانه فوالا كما كنقولوا، سوا لو روبو on peut utiliser les filles le robot pâtissier ou bien on peut travailler la pâte à la main. نقدروا نعجنوها في العجانه ولا نخدموها بيدينا. غادي نزيد من بعد الخميره، تقريبا معلقه كبيره، هي 8 غرام ديال خميره الحلوى. ومن بعد غادي نضيفوا السكر وغادي نضيفوا السكر حبيبات. فوالا تقريبا راها معلقه كبيره ديال سنيده. ومن بعد غادي نضيفوا الملحه، وراه الملحه حتى هي راه كنستعملوا غير معلقه صغيره، غير انا راه ما عمرتهاش. ولا معلقه صغيره ديال الملحه وتقريبا معلقه صغيره ديال السنيده. وكنزيدوا من بعد الحليب مجفف، كما كتشوفوا استعملت نيدو 2 معالق كبار. كنأكد عليكم اللي ما عندوش متوفر الحليب مجفف يقدر يعوض الماء بالحليب. هذيك تقريبا انا استعملت 250 مليلتر دو تييد، انا استعملت 250 مليلتر ديال الماء دافي. تقدروا تعوضوها بربعه تقريبا، فوالا 250 مليلتر ديال الحليب. دونك لي في سي تري امبورطون، vous pouvez remplacer les deux cuillères à soupe de lait en poudre par 250 millilitres lait. Au lieu de travailler la pâte avec l'eau, vous pouvez la travailler avec le lait. Donc vous rajoutez l'huile petit à petit، كتضيفوا الزيت غير بشويه بشويه ومن بعد الماء. وانتم كتعجنوا، الا كنتو غتخدموها بيديكم كتبقاو كدلكوا في العجينه وانتم كتجمعوا فيها بالماء بحال كتجمعوا العجينه عاديه. Donc vous travaillez la pâte avec soit à la main soit avec le robot. Donc on rajoute l'eau petit à petit, le tiède. Et ensuite, voilà, il faut que la pâte, elle doit être bien travaillée. Donc on peut la laisser pendant 5 à 10 minutes. خصنا نخليوها في العجانه واحد 5 حتى 10 دقائق. وكما كتشوفوا دابا راني حيدتها من العجانه وحطيتها فوق هكا البلون طرافاي، وغادي نبقى نقطع فيها تقريبا لي قطع. انا غادي تجيني واحد 11 القطعه هنايا. Voilà, comme vous voyez les filles. Donc j'ai coupé en plusieurs morceaux, voilà, les boules, comme des petites boules. On va travailler après. J'ai je crois 11 tortillas, je vais voir. Avec les 500 grammes de farine, vous pouvez utiliser la moitié des ingrédients. Donc au lieu de mettre 500 grammes de farine, vous pouvez utiliser juste 250 grammes. Et vous allez voir, voilà, une petite quantité. Comme vous voyez là, j'ai fini. Donc je vais couvrir tout ça avec de la farine. غادي ندير الفرينه فوق هاد القريسات ديالي، خصني نغطيهم شويه هكا بلا فارين باش ما يلصقوليش. فوالا. ومن بعد غادي نغطيهم ببلاستيك غذائي. je dois couvrir, voilà, les boules pendant 1 heure à 2 heures, même plus. نقدر نحطهم جانبا لمده ساعه او ساعتين.
نخليهم يرتاحوا او ميم اكتر. ومن بعد غادي نخدمهم بالفرينه وبالمدلك باش نسرحهم. وفي هذا الاثناء هذا غادي نكون انا كنوجد في لا فارس ديالي. دونك en ce moment je vais commencer à préparer la farce. Donc je rajoute le sel هي الملحه. غادي ندير الملحه والتحميره ولا الفلفله حمراء donc paprika ou bien piment doux. Donc je vais essayer de vous expliquer un peu en arabe un peu en français comme d'hab. Donc جوج معالق تقريبا ديال الكمون, 2 cuillères à café du cumin, c'est à votre choix après. دونك لكم الاختيار ديروا الكمون ولا ما ديروهش كما بغيتو. والبزار فلفله كحله تاني واحد المعلقه صغيره, 1 cuillère à café de poivre. Comme vous voyez, j'ai utilisé les oignons, le poivron rouge vert et viande hachée à peu près 500 grammes. دونك راني شحرت البصله والفلفله حمراء خضراء وزدت عليهم تقريبا نص كيلو ديال الكفته, وكنبقى ندي فيها ونجيب هكا مزيان حتى كتشحر. دونك on mélange tout, on laisse cuire voilà pendant voilà une petite 10 minutes comme ça vite fait. دونك نشحرهم مزيان ونخليهم كيطيبوا تقريبا واحد 10 دقائق ولا حتى كيبان لينا كل شيء اندمج وكل شيء طاب, ونخليوها جانبا كتبرد. On va la laisser, voilà, on va la mettre de côté, refroidir. Et ensuite, on va passer à l'étape de voilà, نسرحوا بالمدلك هذوك القريصات ديالنا ارتاحوا واحد ساعتين. je les ai laissés reposer à peu près 2 heures, on peut dire واحد ساعتين خليتهم ارتاحوا. On va saupoudrer notre plan de travail et on va bien étaler voilà notre boule. Donc غادي ناخذوا المدلك وغادي نبقاو كنسرحوا فات العجينه ديالنا. خاصها تكون رقيقه. Elle doit être vraiment très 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 fine, très très fine. Et en ce moment j'ai mis ma crêpière électrique se chauffer. لا كنتو غتستعملوا المقله تاع الطفال خليوها تسخن غير شويه, خليوها تسخن وانتم كتسرحوا بالمدلك. Vous pouvez utiliser aussi soit la crêpière électrique comme moi, soit vous pouvez utiliser juste la poêle Tefal. Voilà, on va mettre cuire. Et en ce moment je travaille ma deuxième boule. في هاد الاثناء انا كنخدم في القريصه ديالي الثانيه, كنحاول نسرع باللوح هكا لا فارين ندردرها. il faut pas oublier de mettre à chaque fois saupoudrer votre boule, votre pâte voilà avec de la farine. Et surtout il faut pas la laisser cuire longtemps. Donc juste غير شويه. انتما كتشوفوا راها دارت هذوك الفقاعات, راه ماشي الغرض ديالنا انها تنفخ. Donc غير شويه, غير نص طيبه. Elle doit pas être cuite voilà 100%, juste on peut dire la moitié. Voilà. Donc surtout ما تغفلوش عليها, خليو بقاو عينكم غير عليها وانتما هكا كتقلبوا في هذاك الوقت نتوما راكم خدامين كتكملوا في العجينات ديالكم حتى تكملوهم كاملين. هانتوما كتشوفوا راها كتجي زوينه رائعه. فوالا ان شاء الله تصدق لكم كما كتصدق لي حتى انا. اي فوالا دونك شوفوا كيفاش جاو, راه غادي تعجبكم بزاف. هانتوما شوفوا تقدروا تشكلوها كما بغيتو. regardez comment les tortillas ils sont souples. Vous pouvez les enrouler comme des crêpes ou voilà la façon des tacos. تقدروا تشكلوهم بحال لي كريب ولا على شكل تاكوس, راه كيجيو رائعين. غيسهلوا عليكم الخدمه ديالكم, ما غاديش يعذبوكم ملي تكونوا كديروا في الحشوه لداخل, راه ما كتقطعش. راكم شفتوا كيفاش كتجي, شوفوا مزيان شتي. وان شاء الله تصدق لكم في حالي. j'espère que vous allez réussir les filles. Surtout regardez, ça c'est très important. Regardez celle-là, je l'ai laissée longtemps. Je l'ai laissée longtemps, regardez, elle se casse. Donc surtout, il faut pas oublier, ou il faut bien couvrir après. Il faut bien les couvrir avant de commencer le pliage. Donc voilà. خاصكم تغطيوهم مزيان بلاستيك غذائي وتزيدوا واحد السربيته تغطيوهم قبل ما تبداو كتعمروا باش ما ينشفوش لكم. دابا غادي ندير الصلصه ديالي. انا استعملت هنايا الصلصه الجزائريه لا صوص الجيريان ولا المايونيز وكاتشوب, اي صوص تقدروا ديروها ولا تستغناو على الفرماج. انا درت هنا الجبن الفرماج شيدار تاع لي زامبرغر, تقدروا ديروه ولا لا. c'est à votre choix, soit vous mettez le fromage ou pas, ou bien vous le remplacez par fromage râpé. Et voilà, d'abord راني زدت la farce ديالي هذيك الحشوه. Voilà, après je rajoute voilà la farce et ensuite
pliage, voilà, comme d'habitude du tacos. Et voilà, comme vous voyez, regardez. راه شوفوا كيفاش ساهله في الجميع وكتجي راه كتجي رطبه وساهله. شوفوا كيفاش جات. ان شاء الله نكون شرحت لكم مزيان. J'espère que vous allez me comprendre parce que j'essaie de parler les deux langues, un peu français, un peu arabe. Là, j'ai mis le fromage à la place de cheddar, j'ai mis voilà juste la vache qui rit. Et vous pouvez utiliser n'importe fromage, c'est à votre goût. تقدروا ديروا الفرماج ولا ما ديروش. انا درت دابا لا فاش كيري ودرت في الاول لا مايونيز صافي وغادي تجمعوها وتقدروا تشكلوا تقدوا كيما بغيتو. Vous pouvez remplacer le viande hachée par l'escalope. Donc c'est à votre choix après. Et voilà, là j'ai mis mayonnaise et j'ai mis kefta, la farce, fromage râpé et fromage cheddar. و ça y est, وغادي نجمعها. Je vais plier comme d'habitude. Et voilà, là c'était la dernière. J'ai mis la sauce mayonnaise, kefta, fromage râpé et fromage cheddar. Et وغادي نجمعوهم. وأنا وجدتهم واحد ساعتين قبل الفطور. Donc je les ai préparés au moins 2 heures avant. Donc c'est pour ça je vais les couvrir. غادي نغطيهم ببلاستيك غذائي. وقبل ما ناكلوهم إن شاء الله غادي ندوزوهم غير شوية في لاباغاي ديال تاكوس ولا في المقلة طفال. ها نتوما كتشوفوا من بعد ما سخنوا في المقلة. شوفوا كيفاش جاو راه كيجيو لذاذ. C'est très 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 bon comme farce. وإن شاء الله تعجبكم. Surtout n'oubliez pas de vous abonner, liker et partager. Et à la prochaine recette إن شاء الله. Bissalam alaikum.